وطن آختاریرام قیزیما. بلکه یئلینده ساچینی دارایا راحت. گئجه‌نی، گوندوزو یاشایا آزاد، یاساقلی اولماسین دقیقه‌لر، ساعات. وطن آختاریرام قیزیما، بلکه یاشاییش آنلامین ساده‌جه بیله. آنایا اوره‌یی ایسته‌ین شئیی اؤز آنا دیلینده آنایا دئیه. وطن آختاریرام قیزیما، بلکه باشینی یاستیغا راحتجا قویا. قورخودان اوره‌یی اسمه‌سین بیر آن، آرخایین یوخلاسین، یوخودان دویا. وطن آختاریرام قیزیما، بلکه اؤز آنا دیلینده دانیشا، گوله. دئینده اؤزگه‌لر کؤکوندن دئنن، تاریخین دانیشا، تاریخین بیله. وطن آختاریرام قیزیما، بلکه آتانین یولونو ایزله‌ییب گئده. اؤز آنا تورپاغین، اؤز آنا دیلین فخر ایله سسله‌یه، اونا فخر ائده.